مثال طور تے میری نشانی کوئی تہاڈے کولو پچھے کہ کل کس آواز سنیا جنہ خطاب کیتا اس دی کی نشانی تسی کہہ سکدے ہو کہ سر تے سیالوی ٹوپی اکھ تے عینک اور ویسکٹ بھی پائی اس طرح گفتگو کردا سی اس طرح ہاتھ ہلاندا سی اے میری نشانی مولا صاحب دی کوئی نشانی بیان کرے کسے دی کوئی نشانی کسے دی پگ نشانی کسے دی کھونڈی نشانی کسے دی نشستگاہ نشانی آج کل اور نشانیاں نے کسے دی بستر نشانی یہ بھی تو تسی جانتے ہو نا کسے دا توا نشانی ہر ایک دی کوئی نہ کوئی نشانی نظر آئے گی جس تو دی پہچان ہوئے گی رب تعالی فرماندے نے میریاں نشانیاں ہن رب دی کتھوں پہچان ہوندی دیکھ رہے اس بات نوں کہ یا اللہ تیری کی نشانی جی دی تعظیم کریے دلاں وچ تقویٰ جنہاں دے دلاں وچ تقویٰ ہے پرہیزگار نے وہ اللہ دی نشانیاں دی تعظیم کردے نے تے یا اللہ تیری کیڑی نشانی اساں تینوں ٹردیا نہیں ویکھیا کسے رب ویکھیا بولو تسی سر ہلاندے ہو زبان نہیں ہلاندے میری بات تانوں سمجھ آ رہی ہے بھائی ساؤنڈ بڑا بہترین ہے ماشاءاللہ مینوں تے چنگا لگدا ہے تانوں چنگا لگدا ہے کہ نہیں پھر کہہ دو سبحان اللہ ماشاءاللہ میں بڑا سفر کر کے آیا ضرورت ہی نہیں آپ ہی کہہ دو میں بات عرض کر رہا ہوں کہ اللہ تعالی فرماتے ہیں میری نشانیاں جتھوں رب پہچانے آ جائے اللہ دی ذات جنوں پہچاننا تے رب تعالی فرماتا ہے میری بھی نشانیاں ہیں یا اللہ پھر تیری کی نشانیاں نے نہ تے اسا تینوں ٹردے ہاں ویکھے نہ لباس تبدیل کردے ہاں ویکھے نہ تیری نشست گاہ دیکھی یا اللہ تو کتھوں پہچانے جانا ہے جتھوں تو پہچانے آ جائے فرمایا میری نشانی ان الصفا والمروۃ من شائر اللہ میری نشانیاں وچوں نشانیاں نے دو پہاڑیاں صفا تے مروہ جڑیاں مکے وچ موجود نے دو پہاڑیاں نوں رب تعالی اپنی نشانیاں کہہ رہے ہن اللہ دی نشانیاں پہاڑیاں ساری کائنات کنے بنائی ہے بولو اللہ تعالی نے زمین و آسمان اس بنائے نے لیکن نشانیاں دسیاں سو دو پہاڑیاں تے جے پہاڑیاں نشانیاں نے تے پھر ساڈے ملک وچ بھی نشانیاں پہاڑیاں ہیں بڑیاں بڑیاں ٹھنڈیاں پہاڑیاں آدمی آدیاں پریاں پہاڑیاں کوئٹے دیاں پہاڑیاں مری دیاں پہاڑیاں نمک دیاں پہاڑیاں اے بھی تو نہیں بنائیاں نا یا اللہ او بھی تو بنائیاں اے بھی تو بنائیاں پھر انہاں نوں نشانیاں نہیں کیا مکے والے پہاڑ دے نشانیاں کیوں آکھیا فرمایا اے بھی میں بنائیاں او بھی میں بنائیاں پر بات اتنی ہے انہاں پہاڑیاں تے تو ٹردا اے انہاں پہاڑیاں تے میری حاضرہ دے پیر لگے نے فرمایا ان الصفا والمروۃ من شائر اللہ میری نشانیاں وچوں نشانیاں
ਤੇ ਹੁਣ ਹਾਜ਼ਰਾ ਤੇ ਪੁੱਤਰੀਆਂ ਸਰ ਪਾਣੀ ਵਾਸਤੇ ਕਿਸ ਵਾਸਤੇ ਬੋਲੋ ਪਾਣੀ ਵਾਸਤੇ ਦੇਖ ਰਹੇ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨਾ ਕਿ ਨਬੀ ਕਾ ਮਿਲਾਦ ਮਨਾਤੇ ਹੋ ਯੇ ਕਿਆ ਹੈ ਮੱਕੇ ਮੇ ਨਹੀਂ ਹੈ ਮਦੀਨੇ ਮੇ ਨਹੀਂ ਹੈ ਹਾਜ਼ਰਾ ਪਾਣੀ ਵਾਸਤੇ ਚੱਲੀਆਂ ਸਨ ਇਸਮਾਈਲ ਅਸਲਾਮ ਨੂੰ ਪਾਣੀ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਆਪ ਨੂੰ ਪਾਣੀ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਪਹਾੜੀ ਤੇ ਗਈਆਂ ਪਾਣੀ ਤਲਾਸ਼ ਕਰਨ ਵਾਸਤੇ ਦਰਮਿਆਨ ਵਿੱਚ ਆਪਣੇ ਬੇਟੇ ਲਿਟਾਇਆ ਇੱਧਰ ਗਈਆਂ ਉੱਧਰ ਗਈਆਂ ਸੱਤ ਚੱਕਰ ਲੱਗੇ ਬੋਲੋ ਕਿੰਨੇ ਕੁੰਡੀਆਂ ਵਾਲਿਓ ਬੋਲ ਹੀ ਛੋੜੋ ਕਿੰਨੇ ਸੱਤ ਕਿੰਨੇ ਲੱਗੇ ਚੱਕਰ ਸੱਤ ਸੱਤ ਚੱਕਰ ਲਾਏ ਕਦੇ ਉਸ ਪਹਾੜੀ ਤੇ ਕਦੇ ਇਸ ਪਹਾੜੀ ਤੇ ਸੱਤ ਚੱਕਰਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਸੱਤ ਫੇਰਿਆਂ ਤੋਂ ਬਾਅਦ ਜਦੋਂ ਇਸਮਾਈਲ ਅਸਲਾਮ ਦਰਮਿਆਨ ਵੀ ਸਨ ਆਪ ਦੇ ਕੋਲ ਆਈਆਂ ਤੇ ਵਿਖਿਆ ਇਸਮਾਈਲ ਅਸਲਾਮ ਦੀ ਏੜੀ ਥੱਲੋਂ ਚਸ਼ਮਾ ਜਾ ਰਿਹਾ ਪਾਣੀ ਵੇਖਿਆ ਚੱਲਦਾ ਚਸ਼ਮਾ ਜਾਰੀ ਖੜੀਆਂ ਹੋ ਗਈਆਂ ਵੇਖ ਕੇ ਪਾਣੀ ਵੱਲ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਮੌਲਾ ਮੈਂ ਇਸੇ ਪਾਣੀ ਵਾਸਤੇ ਦੌੜੀ ਇਹ ਪਾਣੀ ਦੀ ਤਲਾਸ਼ ਵਿੱਚ ਹੀ ਮੈਂ ਆਈ ਹਾਂ ਅਗਰ ਪਾਣੀ ਇੱਥੋਂ ਹੀ ਨਿਕਲਣਾ ਸੀ ਤੇ ਮੈਨੂੰ ਕਿਉਂ ਦੌੜਾਉਂਦਾ ਰਿਹਾ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਪਾਣੀ ਦੇ ਦਿੰਦਾ ਰੱਬ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਾਜ਼ਰਾ ਤੇਰਾ ਦੌੜਨਾ ਬੇਕਾਰ ਨਹੀਂ ਜਾਏਗਾ ਯਾ ਅੱਲਾ ਇੱਥੇ ਕੀ ਹੋਵੇਗਾ ਫਰਮਾਇਆ ਇਨ ਸਫਾ ਵਲ ਮਰਵਾ ਮਿਨ ਸ਼ਾਇਰ ਅੱਲਾ ਫਮਨ ਹਜ ਅਲ ਬੈਤ ਅਬੀ ਤਮਰਾ ਫਲਾ ਜੁਨਾਹ ਅਲੈਹਿ ਅਨ ਯਤਵਫ ਬਿਹਿਮਾ ਵਮਨ ਤਤਵਅ ਖੈਰਨ ਫਇਨ ਅੱਲਾਹ ਸ਼ਾਕਿਰੁਲ ਅਲੀਮ ਜਗਦੇ ਬੈਠੇ ਮੈਂ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਪੜ੍ਹੀ ਕਹਿ ਦੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਆ ਐ ਹਾਜ਼ਰਾ ਜਿੱਥੇ ਤੂੰ ਦੌੜੀ ਹੈ ਨਾ ਜਿਹੜਾ ਹਜ ਵਾਸਤੇ ਆਏਗਾ ਉਹ ਵੀ ਦੌੜੇਗਾ ਜਿਹੜਾ ਉਮਰੇ ਵਾਸਤੇ ਆਏਗਾ ਜਦੋਂ ਤੱਕ ਇਹਨਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਵੀ ਤਵਾਫ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਮੈਂ ਹਜ ਵੀ ਕਬੂਲ ਕਰਨਾ ਨਹੀਂ ਉਮਰਾ ਵੀ ਕਬੂਲ ਕਰਨਾ ਔਰ ਕੀ ਬਾਤ ਲੋਕ ਕਹਤੇ ਹੈ ਤੁਮ ਮਿਲਾਦ ਮਨਾਤੇ ਹੋ ਯੇ ਕਹਾਂ ਲਿਖਾ ਹੈ ਮੈਂ ਗਿਆ ਤੂੰ ਮਿਲਾਦ ਦੇ ਰੌਲੇ ਪਾਉਂਦਾ ਉੱਥੇ ਦੌੜਦਾ ਕਿਉਂ ਹੈ ਮਿਲਾਦ ਅਸੀਂ ਸੁਣੀ ਚੱਲਦੇ ਹਾਂ ਮਿਲਾਦ ਦੇ ਜਲੂਸ ਵਿੱਚ ਸਰਕਾਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦੇ ਹਾਂ ਤੇ ਮੈਂ ਬੜੇ ਬੜੇ ਵੇਖੇ ਨੇ ਉੱਥੇ ਦੌੜਦੇ ਮੈਂ ਖੁਦ ਹਾਜ਼ਰੀ ਹੋਈ ਪਿਛਲੇ ਸਾਲ ਮੈਂ ਦੇਖਿਆ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਦਾੜੀ ਨਹੀਂ ਉਹ ਵੀ ਦੌੜਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਪੂਰੀ ਹੈ ਉਹ ਵੀ ਇੱਕ ਮੈਂ ਬੰਦਾ ਵੇਖਿਆ ਵੀ ਇੱਥੇ ਤੱਕ ਦਾੜੀ ਮੈਂ ਆਖਿਆ ਭਾਈ ਇੰਨੀ ਲੰਮੀ ਕਿਉਂ ਰੱਖੀ ਗਈ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕੰਪਿਊਟਰ ਦੌਰ ਹੈ ਤਰੱਕੀ ਦਾ ਦੌਰ ਹੈ ਜਾਣ ਦੇ ਜਿੱਥੇ ਜਾਂਦੇ ਉਹ ਵੀ ਦੌੜ ਰਹੇ ਨੇ ਜਿਹੜੇ ਇੱਥੇ ਹੱਥ ਬੰਨਦੇ ਨੇ ਉਹ ਵੀ ਦੌੜ ਰਹੇ ਜਿਹੜੇ ਇੱਥੇ ਬੰਨਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਖੋਲ ਕੇ ਪੜਦੇ ਨੇ ਉਹ ਵੀ ਦੌੜ ਰਹੇ ਨੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਇਲਾਮ ਇਨ ਸਫਾ ਵਲ ਮਰਵਾ ਤਾ ਮਿਨ ਸ਼ਾਇਰ ਅੱਲਾ ਫਮਨ ਹਜ ਅਲ ਬੈਤ ਅਬੀ ਤਮਰਾ ਫਲਾ ਜੁਨਾਹ ਅਲੈਹਿ ਅਨ ਯਤਵਫ ਬਿਹਿਮਾ ਵਮਨ ਤਤਵ ਖੈਰਨ ਫਇਨ ਅੱਲਾਹ ਸ਼ਾਕਿਰੁਲ ਅਲੀ ਜਦੋਂ ਤੱਕ ਤੇਰੇ ਪੈਰਾਂ ਤੇ ਪੈਰ ਨਹੀਂ ਰੱਖੇਗਾ
اسا حج بھی قبول کرنا دوڑ دے نے سب یا اللہ کون کون دوڑن گے فرمایا چھوٹے بھی دوڑن گے بڑے بھی دوڑن گے چودھری بھی دوڑن گے وزیر بھی دوڑن گے امیر بھی دوڑن گے یا اللہ صرف گناہگار ہی دوڑن گے فرمایا نہیں نہیں حضرات تیرے پیروں تے چشتیاں دا بادشاہ معین الدین چشتی اجمیری بھی دوڑے گا تیرے پیروں تے داتا گنج بخش علی اجمیری بھی دوڑے گا عبدل قادر جیلانی بھی دوڑے گا تیرے پیروں تے ابو بکر صدیق بھی دوڑے گا عمر فاروق بھی دوڑے گا عثمان غنی بھی دوڑے گا بلکہ مولا علی بھی دوڑے گا نہیں نہیں نبیوں دا نبی محمد بھی دوڑے گا یا اللہ کیوں دوڑا رہے ہیں فرمایا جڑے آج دن اسی کسی دی یاد نہیں منانی اساں میلاد نہیں منانا انہاں نوں پتہ چل جائے اے یاداں تو نسدے نے میں رب ہو کے بھی تیرے پیراں دی یاد منانا پھر سارے دوڑ دے کیوں دوڑ دے یار جتھے حضرت دے پیر لگے آکھو نا سبحان اللہ حضرت کون نے حضرت ابراہیم علیہ السلام دی امت دی ولیہ نے تے حضرت دوڑی نوں پیر لگے نے رب دوڑا رہے تے جتھے میرے نبی دے پیر لگے ایتھے دے دوڑے پر اللہ پاک فرماتا ہے محبوب لا اقسم بهذا البلد محبوب میں تیرے شہر کی قسم کیوں صفا مروہ واسطے نہیں بیت اللہ واسطے نہیں فرمایا وہ انت خل بهذا البلد قسم تا کھائیے مکے پاک دی گلیاں وچ تیریاں تلیاں لگیاں نے پھر کیوں نہ آکھا جس رات تو سونا اے لنگ جاوے او دکھا کی اٹھا کے چم لینا جو کوئی پوچھے مینوں اے دس تے سہی محبوب دا چہرہ کیسا ہے میں ہور تے کچھ نہیں ہی کہہ سکتا قرآن اٹھا کے جم لینا گل چمن دی آگے میں اٹھے کعبہ شریف کا طواف کر رہا تھا نا اذان ہو گئی اثر اللہ تعالیٰ سارے لے جائے اچھی آخو آمین سب سارے مدینے پاک مکے پاک رب کو لے جائے تے موڑ کے کسے نہ لے آوے ہن تسی ٹھلے بولے ہو بجے اسی اوتھے رہ گئے تے دودھ وچ پانی کنے پانا ہے اے وی تے ساڈے ہی کمال ہے میں کعبہ شریف سے طواف کر رہا ہوں اذان شروع ہوئی جس وقت اذان ہوئی نا تے میرے سونے مصطفیٰ دا نام ہے سرکار دے نام تے میں انگوٹھے چومے چوم کے اکھاں نال لائے بندے اوتھے بڑے چھوڑے چھوڑے ہوندے نے اک شرطا پچھوں دی رومال لتا بنیا مینوں مونڈے تو پکڑ کے کہندا حاجی میں کہ کیا بات ہے تے اردو چ کہندا کیوں چوم رہے ہو میں کہ میری مرضی سکے نہیں نہیں چومنا چاہیے میں کہ او ادھر پتھر لوکی چوم رہے سن آیا آیا میں کہ او کی لگ دے او جڑے پتھر چوم رہے سکے نہیں